درود و درهبات منا شرف شاد وشد کنے شمارا یوٹیوب چینل بلوچی پلیٹ فارم مروچی ما چمشانک نئے کتاب اس پہ قصہ سرا ای بلوچی رجانکار استاد علی گوہرا رجانکتا بلوچی اکیڈمی کوئٹہ 2024 چاپشنکتا بلے چائشیا پیسر ما گون شما گوشک لوٹیں اگا شما میں چینل بلوچی پلیٹ فارم سبسکرائب نکوتا گوڑا لما بکنتی ادا شمارا بلوچی زبان و لفظان کے کتابانی بابتا زان تو سرپدی رست کام اس پہ قصہ یونان قصہ گوش اس پہ قصہ ہم اس پہ باروا گوشگوی کے ایچا مہتر عیسیٰ ہا قصاص 560 تا 620 سال پیسر مرد میں بوتا اس سب کئے بوتا کجام جاہ نندوک بوتا آئیے کہ سہانی راج دفتری و دودمانی پوجدر چیئیں زانگ نبی یک روایتی ردا اس سپائی قصہ و داستان چوتا اڈ داتگاں میتک پا میتک گشتگو گوشتگاں دیگر روایتی ردا اس سپائی قصہ وط جوڑ نکو تگاں چا دیگراں عشقو تگو یاد کو تگ پدا وطی زبانا گو وشلسانیا گوشتگاں پدا گو ہمائی نامہ ہم گرنچ بوتگاں اس سپے یہ قصہ یونان سر ڈگارو چاگردے پوجدرا ساچک بوتگاں بلیشانی بونگپ و تکنیک میں استمانیاں یہ قصہ گو گونڈگیریا سادگیں زبانیا اخلاقی سوجے دیاں اس پہ قصہاں گیشتر جانوار انسانی کارستانی وڑاہاں کے مردمان رویہ و چاگردی قدر و کیلوہاں پدر کنا اسپینش زبان زانت افار ایراڈوس وتی کتاب ہسٹری آف دی گریس لیٹن فیبلا نوشتہ کان کہ اس پہ قصہانی سادگیں اسٹرکچر یک پیچیدہ ہیں لفظاں کی تکنیکی کیشی وسیلہ طاقت ہلاپا نقدکاری گندگ بھی رستر و دلوتانی وسیلہ انسانی کارستان پیش کنگ چاگردی نقدکاری کوہنو پر اثریں رہ بندے ایک قصہانی بونگپاں عقل مندی انصاف وتواہی یک دمیا ردیاگ اور راستیا دیما آرگے وڑیں بونگپ ہوارا ارسطوئے وڑیں فلسفہ زانتا ہم ایسو پہ قصہ پہ اخلاقی سرسو جان جوان قرار داتگا ایک قصہ چا صدانی سالہ مغربی ملکانی لفظاں اوانو کو زانگ بہراں رندی زمان گئے قصہ بازیں زانتکاراں یونانی و انگریزی زبانہ دوبر نوشتہ کتگاں ای زہگانی لفظاں کو اخلاقی سبق کے قصہ گوشگواں بلیشانی قصہ ہی تکنیک و سرپوشی معنی پا کسان و مزن ہر دودمان و راجمانا پر ارزشت جوڑ کام اس پہ قصہانی بلوچی رجانگ پا بلوچی زبان و لفظاں کا پمش کا ارزش دارند کے مائی قصہاں سرپوشیں زانت و حکمت بلوچ چاگردہ سروی و پا بلوچیں زہگانی وانگو زانگو اخلاق شناسیا کمکداں زبان حسابہ چو ہر رجان کے وڑا بلوچی زبان لفظاں کی و درنگازی تک و پہناتاں شاہگان کام بلوچیا نوکیں گال و گالبند کارمر زبان بلوچی زبان لفظاں کی مڈیاں گیشی قید و زبان زانشتی و لفظاں کی ارزشت گیشتر ہوئی ہر وڑے رجان کی بیت آئیے مزنی ارزشتی ایشند کے چائشیا دگے دگے دودمان و چاگردانی لفظاں کی و پگری نزدیکی گیشتر باں علی گوہر رجان کے اولی ارزشت ایشند کے بلوچی وانوک میاں استمانی انسانی قدر و کہلو لفظاں کی بونگپ و اخلاق شناسی رہ بندہ پجاروک بھی دمی ارزشت ایشند کے اس پہ قصہ پا اخلاقی وانگو زانگا ارزش داراں اشانی بلوچیا رجانک بوک پا زہگانی وانگو زانگا مزنے وانگی و اخلاقی کمک کی باں پا بنگی جی وانگو زانگا ارزانے قصہاں کے چائشیا بلوچی کسان سال نو دربراں پا وانگا وشوشیں قصہ رسی ایک قصہانی لفظاں کی ارزشت ایشند کی اس پہ قصہانی بلوچی زبانہ رجانک بوک بلوچی قصہ نویساں ہم نوکیں درشان دابیا نویسگے سکین داں و اشانی پولکاری ارزشت ایشند کے بلوچیا وط ہم ہمیں وڑیں قصہ و حکایت ہاست کہ ماہا اخلاقی بونگا پو چالاک کے کارستاں چاہی رجانکا قصہانی تقابلی وانش دے ہم دیمات کا کام علی گوہرے اس پہ قصہانی بلوچی زبانہ رجانک کنک تہنا لفظاں کی کارے نہیں پا بلوچی زبانہ زہگانی وانگو زانگا دود ربیدگی حزمتی اس پہ قصہانی بونگپ چونہا ہنچینا کہ گو ہمو چاگردہ دپوراں پمشکائی بلوچ چاگردہ ہم درآمد گونگ نہا بلے علی گوہرہ ہر قصہ گڑ سرا بلوچی بطلی و بزانتے داتا و یہ قصہ گو بلوچ چاگردہ نزدیک تیر و پا بلوچی وانو کان واناک تیر کتنگا گو ہمیں گپ مامنا شرف شادہ بیدیت اجازت پدا شمی دیما حاضر بین گو ہمیں اڑے مراگشیا گو ہمیں اڑے بونگپیا اللہ باہوٹے بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل